تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 500. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، فضل‌الله توکل و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 500 تک‌نوازان.